سلام كورات تخطاتلتي مدباتنا كمي صنيحكم نلوم دما ناي كمبيوترنا هيلب كمي غيرنا هنا نتقملو ويا كمبيوترنا زغونه سوفتويرات عم نتقملو اوان حاجز مس ندلي ابطا امانايت سوفتوير مالتي بخمي اغباب غيرنا هنا حاجز نركب زبل ازيا قداسه تمرتي منالبات مبزحتنا نتقملو سلازخونا هنا بزي تمرت زي كان العلو وسينا زلنا تخطاتلو هراينا لهم تمرتنا how to use your computer's built-in help الزبل RST هلو بزحتو غزي كمبيوترنا عم نتقمل اوان غلا ابلكيشنات وي دما افت اوبريتنج سيستمنا كمي غيرنا حد سراح كنسرح خم نخل يكطف عنا يخلي مالتي سلازي حاجه زعم ندليل اوان مبزحتنا نسباتينا نوكس انتخونا غنافت كمبيوترنا هيلب الله زي هيلب زخاني بقليلو كنتقملو نخلينا مالتي فلاليو ابلكيشن سوفتوير افت كمبيوترنا نصعنا ونناتهم هيلب هيزوم يموصيان مبزحتهم مالتي نتا ابلكيشن بخمي اغبابي هتقملا تخلسي مولو حبريتا هيزوم زموصلو غليام مس انترنت كونيكت ابز غبرنا لو وان تراي كاب انترنت كوين هنبو نخل الو غليام كاني مست سوفتوير بيلتين دوكيمنت هيزوم زموصو خالو نتا دوكيمنت بمن باب تراي نتا سوفتوير كمي غيرنا كنتقملا نخل كمهرونا زخولو ناي هيلب فايلز دما الو مالتي جي زخونه ابتدليلو اوان built-in ناي كمبيوتر هيلب سلازلو نعو كتقاملو دما كنكل علينا هراي استفلالي بروجرامز بستفلالي منقدي زناي هيلب فيتشر انكلود يقولوا ام مالتي قاليام انتراكتيف زخونه مانوالز هيزوم زموصلو قاليام كاني افت سوفتوير بعلو استفلالي انتراكتيف زخونه ابزن دهر صايدكا خمزه كتركب ليخا ابزن دهر صايدكا خمزه تقبر تخلي خا نابولو خاني نت بروجرام نخطقملو زمورو خالو مالتي قاليام كاني نت هيلب مصاد كان افتي نتا سوفتوير دسرحه والقسا وي دما تكال نافتناتهم ويب سايت كيركا خم تنبب وي دما هيلب خم تركب حاجز كم تركب زغبرو خالو مالتي هيلب نبلو زلنا مزحتو زي نمتا يزحجزنا استفلالي صقمات اب زغوان فنا اوان نت سوفتوير عم كنتقم كلنا بعلنا فيجر اوت كنغورو نت صقامسي بعلنا عللينا وي دما نتي اغواني فنا زلو وي ابينا زلو ነገር بزغبا تماهيرنا نخنتقملو كخلنا تباهيلو زدالو فيتشر مالتي هراي كمي غيرنا زي بيلت-in هيلب اكسس نبرو عند هدايلنا زتفلالي بروجرامز حدا وي كلتا منقدتات علوم مالتي نزي هيلب اكسس كنغبرلو نخل نابنت اذا ادوب فوتوشوب عند حدا نري علنا خوينا بزي يماني وغن ابزنتاينا نعزب زلنا تي ادوب فوتوشوب ناي بعلو هيلب زبل افت مينو حدا اوبشن علو مالتي ترداتكم افت مينو سي هيلب زبل علنا او كليك مسغبرنا شعو بمولو تناي فوتوشوب elements هيلب زبل او بمتاو كننبب نخلينا فيديو توتوريال سالو ممهاري فيديوتات فورم አለው ቶታል ሐቲትካ ከሙሉሱልካ ካልወት ሰባት ማለቲ ኣብዚኪ ኮንሰፕት ሳሎ ሳፖርት ገለዝብል ብዙሕ ነገራት አለው ጌቲንግ ስታርትድ ዝብል አለው ኮሞንት አቢካ ዘሎ ኻኒ ኣብዚ ሰርች በመግባር ካኒ ክትረኽቦ እትኽእል ማለቲ ተረዲኩም አለ ሕጂዚ መብዛሕቱ ሶፍትዌራት ገለገሊ ከምዚ ሄልፕ ዝብል ሜኑ ሒዙ ይመጻና እዩ ማለቲ ኣብ ገለገሊኡ ድማኒ ከምዚታት ዝኣመሰሉ አይኮንስ ክትረኽቡ እዮም question mark زعمسلو ايكونس ندحداري خمكا هيلب مالتي وي دما خمسه عين دوكيمنت ترخبكم مالتي ابغلغلي خافت مينو مساتكم ناي بعلو هيلب ترايزبل هذا اوبشن كا ترخبو تخليهم مالتي حجي زتفلالي منقدتات اب زتفلالي سوفتويرات نركب هاراي ازي خاني ناي فيسبوك هيلب مالتي اب فيسبوك زغونه ነገር ክትገብር ደሊ ግሩፕ ከመጌርካ ከም ትሰርሕ እንደላዚ ትፈልጥ ኮንካ አሰራራህ ናይ ግሩፕ አንቢብካ ክትርድኦ ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ ኣብ ፌስቡክ ኣብ ንጥቀመሉ እዋን ድማ ከምዚ አንሪያ ዘለና ኩዌስችን ማርክ አላፍታ ለዓሊ ማለት እዩ ኣብዚ ናይ ፍሬንድስ ኣለና ናይ ኖቲፊኬሽን ናይ ሜሴጅ ዝሕብሩና ኣለዎ ምሽታብስ ኣብዛ ጎን ኻኒ ናይ ሄልፕ ኣላ ማለት ሄልፕ ሰንተር ኣብዛ ኣቲኹም ብዛዕባ ፌስቡክ ውሽጣን ውሻጥያን ከተጽንዑ ኣትኽእሉ ኢኹም ድሕደሊኹም ካብዚ ኪክ ሄልፕ ዝብል ኣለኩም ተኣብያትኩም ዘላ ኣብዚ ክትጽሕፉ ኣትኽእሉ ኢኹም how to create a group إلكم نعمل نصحيفكم جروب كم يركا هم تسرح عبزغ تمهارو تخول يخم
ካልእ ዝተፈላለዩ ነገራት ኣለና ኣብዚ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሕጂ ዝተፈላለዩ ኣፕሊኬሽን ነናቱ ሄልፕ ኣለዎ እጂ መብዛሕትኡ ግዜ ወይ ብኩዌሽን ማርክ ክትረኽብዎ ኢኹም ወይ ድማኒ ብሜኑ መልክዕ ከዓኒ ክትረኽብዎ ኢኹም ኦኬ ሕጂ ከምዚ ዝረኣናዮ ማለት እዩ ገለገለ ፕሮግራምስ ከምዚ ሄልፕ ባተን ኣለዎም ብፍላይ ኩዌሽን ማርክ ክፀንሓኩም እንድሕር ኮይኑ ኩዌሽን ማርክ መብዛሕትኡ ግዜ ንሄልፕ እዩ ማለት እዩ ሕጂ እዚኣ ንሪኣ ዘለና program Microsoft Office 2013 Excel ኣብዚ ናይ ኤክሰል ናይ ወርድ ፓወርፖይንት ገለ ብትጥቀምሉ እዋን ከምዚ ዓይነት ኩዌሽን ማርክ እንድሕር ሪኢኹም ናይ ሄልፕ ያሳ ማለት እዩ ብምእታው ዝኾነ ሕቶ ብምፅሓፍ መልሲ ክትረኽብሉ ትኽእሉ ኢኹም ሓደ ሄልፕ ዶክመንት ብኸመይ ኦርጋናይዝ ኮይኑ ዝመፅእ እንድሕር ኢልና መብዛሕትኡ እቲ ሄልፕ ፋይል ቴብል ኦፍ ኮንተንት ኣለዎ ማለት እዩ ልክዕ ከምዚ መፅሓፍ ከምኡ ዓይነት ሓቲሞም ዳርጋ እዮም ዝሰርሕዎ كمان frequently asked questions FAQ ማለት frequently asked questions ساعات زحتو تحطوታት ድማኒ ካብ ብዙሓት ሰዓብቲ ወይ ድማ ተጠቀምቲ ናይ ሶፍትዌር ዝለኣኹሎም ኣብኡ ኮምፓይል ብምግባር መልሲ ብምሃብ ከዓኒ የምፅዎ እዮም ማለት እዩ ካልእ ሰርች ክትገብሮም ትኽእል ኢኻ ነቶም ሄልፕ ፋይል ሰርች ጌርካ ከዓኒ ክትረክብ ትኽእል ኢኻ ማለት እዩ ሰርች ዝኾነ ኪወርድ ፅሒፍካ ተኣብያትካ ዘላ ንዓዝ መሳሰል ቶፒክስ ከምፃልካ እዩ ልክ ከምዚ ናይ ሰርች ኢንጂን ናይ ከም በዓል ጉግል ኣብኡ እናኣትኻ ከዓኒ ከተንብብ ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ እዚ ትሪእዎ ዘለኹም ንኣብነት ናይ ኖትፓድ ፕላስ ፕላስ ትበሃል ንእሽተይ ሶፍትዌር ናታ ሄልፕ እዩ ማለት እዩ እታ ሄልፕ ምዛእትኻ ልክዕ ብከምዚ ኣገባብ እያ ትኽፈት ኣብዚ ትሪእዎ ዘለኹም ልክዕ ከም መፅሓፍ እዩ ኦርጋናይዝ ኮይኑ ዘሎ ቴብል ኦፍ ኮንተንት እዩ እዚ ኣብዚ እናኸፈትኩም ኢንትሮዳክሽን ድሕር ፀቂጥና ብዛዕባ ናይ ኢንትሮዳክሽን ኣብዚ ብምሉእ ትመብርሂ ይመፅእ ማለት እዩ ብዛዕባ ዝኾነ ኣብዚ ኩሉ ኣለኩም እናኸፈትካ ኩላታ ሶፍትዌር እንታይ ትሰርሕ እንታይ ትጠቅም ኣብ ምንታይ ኣቲኻ እንታይ ትገብር ብምሉእ ዶክመንትድ ኮይኑ እዩ ዝመፅእ ማለት እዩ ኣብዚ እናኣተና ክንመሃሮ ንኽእል ኢና እዚ ንሪኦ ዘለና ሕጂ እቲ ናይ ኤክሰል ሄልፕ ማለት እዩ ኣብታ ኩዌሽን ማርክ ኣቐዲምና ዝረኣናዮ ኣብኣ ምስ ፀቐጥኩም ከምዚ ዓይነት ሄልፕ ክመፀልኩም እዩ ሕጂ ታደሊኹማ ዘለኹም ኣብዚ ክፅሕፍዋ ትኽእሉ ኢኹም ብዛዕባ ኮሎምን ዊድስ ናይ ሓደ ኮሎምን ዊድስ ከመይ ጌርካ ትቕይሮ ንዳደሊኹም ኣብዚ ፅሕፍዋ እሞ ኣብዚ ሽዑ ዝተፈላለዩ ልክዕ ከምዚ ናይ ሰርች ኢንጂን የምፃልኩም ኣሎ ማለት እዩ ቼንጅ ዘ ኮሎምን ዊድስ ኤንድ ሮ ሄይት ኣብዚ ሽዑ እንድሕር ፀቒጥኩም ተንብብዎ እቲ ስቴፕ ባይ ስቴፕ መምርሒ ድማኒ ኣብኡ ክነግረኩም እዩ ብኡ መሰረት ድማ ተኣብያትኩም ዘላ ሶልቭ ክትገብሩዋ ትኽእሉ ማለት እዩ ከምዛ ኣቅድማ ኣቢልና ተዛርብናሉ ዝተፈላለዩ ሶፍትዌራት ነናቶም ዓይነት ሄልፕ ኣለዎም ኢና ክንብል ፀኒሕና ሕጂ ድማ ናይ ሞዚላ ኣብነት ከዓ ንወስድ ናይ ሞዚላ ፋየርፎክስ ኢንተርኔት ብራውዘር ክንጥቀም ከለና ድማኒ ሓደ ሳፖርት ፔጅ ኣለዎ ማለት እዩ ኣብቲ ሳፖርት ፔጅ ሓደ ሓበሬታታት ነግረካ እዩ ከምኡውን ሰርች መግበሪ ባር ከዓ ኣሎ ማለት እዩ ኣብቲ ሰርች መግበሪ ባር እናፀሓፍካ ድማኒ ዝተፈላለየ ዝኣበየካ ነገራት ክትረክብ ትኽእል ኢኻ ማለት እዩ መፍትሒ ወይ ድማ መልሲ ክትረኽበሎም ትኽእል ኢኻ ንኣብነት ኣብዚ እንድሕር ሪኢና እዚ ናይ ሞዚላ ሳፖርት እዩ ሕጂ ኣብ ክንዲ ሄልፕ ኣብዚ ብምንታይ መፅእ ዘሎ ሞዚላ ሳፖርት ኢሎም ማምፅኦሞ ዘለዎ ማለት እዩ ኣብዚ ሕጂ ሰርች ክትገብር ትኽእል ኢኻ ኣብቲ ሞዚላ ትጥቀመሉ ከለሃሲ ከመይ ጌርካ ትጥቀመሉ ገለ ክትፈልጥ ንደሊኻ ዝኣበየካ ነገር ኣብ ሰርች ክትገብር ትኽእል ኢኻ ከምኡውን ኣብዚ እንታይ ኢልካ ኣሎ ሄልፕ ቶፒክስ ኢሉ ከዓ ኣብዚ ዘርዚርዎ ኣሎ ብዛዕባ ቤዚክ ብራውዚንግ ከመይ ጌርካ ብራውዝ ትገብር ቤዚክ ብዛዕባ ከመይ ጌርካ ኢንስታል ትገብሮ ፋየርፎክስ ከምኡውን ኣፕዴት ትገብሮ ኣብዚ ዝተፈላለዩ ኩለኩም ብዛዕባ ፕራይቨሲ ዝዛረባሉ ብዛዕባ እቲ ኮሚኒቲ ሳፖርት ከመይ ጌርካ ትረክብ ኣብዚ ብዙሕ ነገራት ኣሎ ማለት እዩ ኣብዚ በብቲ ቶፒክ ናቱ እናኣተኻ ክትረክብ ትኽእል ኢኻ ማለት እዩ ሓገዝ ንረኽቦ ብመልክዕ ሳፖርት ኮይኑ ክመፀና ይኽእል እዩ ብመልክዕ ሄልፕ ኮይኑ ክመፀና ከዓ ይኽእል እዩ ማለት እዩ حرام بحر إذا خنا بالكلام عن built in help مستي programs مز كل حطتاتنا يملس مالت أيقونن حد جزء إذا حطتنا حتى أو كين رخبون نخلينا عب كم زكوناتات انتهينا هنجبر زلنا تندلي زلنا خنرخبون حزيكينا انتهينا هنجبر زلنا حدا أول نخازلو خالص سب محتاج مالتي ask someone you know نزيك فتح الكازغل سب بتليفون ديو بمسج ديو بخال نجارات كترخبون مفتان تخلاك نجورو زلنا أب جوجل أتينا دما search نجورو مالتي ዝተፈላለዩ ዶክመንታት ክንረክብ ከዓ ንኽእል ኢና ማለት እዩ ካልእ ናይቲ ሶፍትዌር ሳፖርት ስታፍ ድማኒ ኮንታክት ክትገብሮም ከዓ ትኽእል ኢኻ ቴሌፎናት ኣሎ ኢሜይል ኣለዎም ኣብኡ ኣቲኻ ኮንታክት ከዓ ክትገብሮም ትኽእል ኢኻ ማለት እዩ
زي مسجزي إننا معول كياو أسلت مت تهيل بعتقاق معون إن نايتي تتكمل سوفت وير أفلت أخا أبو إن عبيه سلزمت بنستوسنا أواني هاتشجر مر بالحريق إن على مدكيا أخت مت سلت خذ أي شجر كاني مالتي حرين بار نايلوم تمرتنا همزة زتخصاتلكم يا تمثل نيرا كابزا فيديو أقدر أصحابي تاريخنا لكم تحسيبكم لايك مقبارات بقوا كمان كالو الصبات كتكملا شير كوروا بقصة ننزل عن فيديوهاتنا مكتتال سبسكرايب مقبارات حمقوا كمان عمنا فيسبوك بيج على تقرنيا برودكشن لكم رخوبنا بقصة كسب نراخب سلام كنا